ها استاد ڳجهارت چئي ٿي، ذات زمين جا ڏٺائي ته پو وکر ٿيان، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. واه سائين واه، معنيٰ اڄ به چئلينج آ. اڄ به چئلينج آ ۽ سر به اٿئي سسي پنهون. سر به ٻڌائي ڇڏيئي سسي پنهون. سر به اٿئي سسي پنهون ٻڌائي ڇڏيمئي، چئلينج واري ڳجهارت آ، ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه، ائين ڀتر آنگر هڻي ڀور ڪري ٿو ڏئين بابا، ڀور ڪري ٿو ڏئين ٻيو. واه سائين واه، ذات زمين جا ڏٺا ئي ته پو وکر ٿين ها. وکر ٿين ها. وکر ٿين ها، ذات زمين جا، ذات سائين ڇا ٿي چئي؟ ذات سائين ڪوري، ماڇي، مير، سولنگي، بخاري، سيال ڪونه ٿي چئي. بچ. واه سائين واه، ذات سائين کوسا، سما ڪونه ٿي چوي، قريشي ذاتيا ڪونه ٿي چئي، خانزادا ڪونه ٿي چئي. بچ. واه سائين واه، ذات، ذاتيا سائين خيبر، ملاح، ميربر، مڱڻهار، موروجا ذات ڪونه ٿي چئي. واه سائين واه، اڃا بچ. اڃا بچي، ذات، ذات سائين منگسي، سولنگي، ذات ڇا ٿي چئي، چانڊيا، چڱا، چور، ڀلا، برا، ذاتيا، اڇا، ڪارا نه ٿي چوي. هاء هاء اڃا بچي سائين اڃا بچي. اڃا بچي، واه سائين واه، ذات يا، ذات يا سائين سوچي، موچي، مير، چنيسر، ڀوتار، هاري، ناري، ڀيل ذات يا ڪونه ٿي چوي. واه سائين واه اڃا بچي. اڃا بچي، واه سائين واه، ذات، ذات، ذات زمين جا ڏٺا هي ته وکر ٿين ها. وکر ٿين ها. واه سائين واه، ذات، ذات جا سائين کوسا نه ٿي چوي، ذات جا بلوچ بروهي نه ٿي چئي. اڃا بچي. ذات جا مڪراني ڪونه ٿي چوي. واه سائين واه، اڃا بچي. الله، ذات جا سائين جللاڻي، ڏيپر، ڏهيا، ذات جا کدري، مورو جا ڪونه ٿي چوي. واه سائين واه، هاء هاء اڃا بچي. اڃا بچي، واه سائين واه، ذات زمين جا ڏٺا هي ته پوء وکر ٿين ها. وکر ٿين ها. ذات، ذات جا سائين ڇا ٿي چئي؟ ذات جا سائين منگسي ڪونه ٿي چئي. بچ. ذات جا ڦاناڻي ڪونه ٿي چوي. بچ. ذات جا پسا ڪونه ٿي چئي، پسا ذات جا. بچ. ذات جا جوڳي، سامي، ناري، ڪي ذات جا، ذات جا چنيسر ڪونه ٿي چوي، ڪي هڱورا ڪونه ٿي چوي. بچ. جمالي ذات جا ڪونه ٿي چوي. بچ. واه سائين واه، واه سائين واه، ذات، ذات جا سائين سنڌي، پٺاڻ، پشتو، مهاجر، ڪي انگريز، ڪي انڊيا، ڪي ڀارتي، ڪي ديسي، ڪي پرديسي ڪونه ٿي چوي. هاء هاء اڃا بچ. الله اڃا بچي، واه سائين واه، ذات زمين جا ڏٺائي ته پوء وکر ٿين ها. وکر ٿين ها. زمين جا ڏٺائي، زمين جا سائين ڏاند ڏٺائي. بچ. زمين جا سائين هر ڏٺائي. هاء هاء اڃا بچ. زمين جا سائين کيڙيون ڏٺائي، زمين جا پڊ ڏٺائي، زمين جا غير آباد ڏٺائي، زمين جا ساوڪ ڪي غير آباد ڪي آباد ڏٺائي، ڪي پاڻي ڏٺائي، ڪي اڏ ناڪا ڏٺائي زمين جا. واه سائين واه اڃا بچي. الله اڃا بچي، ذات زمين جا ڏٺائي ته وکر ڪرين ها، وکر ٿين ها سائين ذات زمين جا، زمين جا سائين ٻنا، ٻارا، خشبو زمين جا ڏٺائي، ڪي واٽر زمين جا ڏٺائي، ڪي ديس پرديس زمين جا ڏٺائي، ڪي ٻنيون ٻارا، ڪي دڙا، ڪي رنگ زمين جا، ڪي وڻ ڏٺائي سائين وڻ. اڃا بچي سائين ڳول ڳول ته خبر پئي چئلينج واري ڳجهارت تي اهڙي ڳجهارت ڏني ڇڏي اٿمئي. الله واه سائين واه ڳجهارت ئي توکي ڀتر آنگر ڀور ڪري ڏنس سائين بلڪل ڀڃي ڏيندو سائين. ڀڃي ڏي ڀڃي ڏي. واه سائين واه ذات زمين جا ڏٺائي زمين جا ڏٺائي زمين جا گس پنڌ پيچرا زمين جا کڏا ڀاڏ ڏٺائي زمين جا. بچي سائين اڃا بچي. اڃا بچي زمين جا سائين ماڻهو ڪي ڏٺئي، ڪي پکي ڏٺئي، زمين جا پيداوار ڏٺئي، ڪي نفع نقصان ڪي ڏٺئي، ڪي ڪڻڪ ساريون ڪي ڏٺئي. بچي سائين اڃا بچي. الله اڃا بچي زمين جا ڏٺائي، زمين جا ڪي ديرا ڏٺئي سائين زمين جا ديرا ڏٺئي، زمين جا ماپ ڏٺئي، ڪي ويسوئا زمين جا ڏٺئي، ڪي کانتا ڏٺئي زمين جا کانتا. اڃا بچي سائين ڳول ڳول ته خبر پئي. الله واه سائين واه ذات زمين جا ڏٺائي ته وکر ٿين ها. وکر ٿين ها. زمين جا ڏٺائي زمين جا سائين ڇا ٿي چئي زمين جا سائين وڻ ڪي ٽڻ ڏٺائي زمين جا. بچ. زمين جا ڪي ڀتر ڪي ڦوڙ زمين جا ڏٺئي. بچ. زمين جا ڪي ڪک پن ڪي ساريون ڪي فصل ڪي بصر چماٽا مرچ ڪي تر ڏٺئي زمين جا تر سائين. هاء هاء اڃا بچ. الله اڃا بچي زمين جا سائين ڪي ٻيجا ڏٺئي ٻيجا زمين جا. اڃا بچي. اڃا بچي. بچ. زمين جا سائين ڇا ڏي زمين جا سائين هاري ڪي ناري ڪي مزدور ڪي ڏٺئي زمين جا مزدور. بچ سائين اڃا بچي. واه سائين واه اڃا بچي سائين اڃا بچايو ويٺو آهين واه ڙي واه واه ڙي واه ذات زمين جا ڏٺائي ته وکر ڪرين ها. وکر ٿين ها. وکر ٿين ها سائين وکر ڇا ٿي چئي وکر سائين تيل ڪو ميٽ ڪو صابڻ ڪو ڪريم ڪو پائونڊر ڪون ٿي چئي وکر. بچ. ڪو ڪرف، ڪو ڪنجي، ڪو چاٻي، ڪو ڇلو، ڪو مڊي وکر ڪونه ٿي چوي. واه سائين واه اڃا بچي. اڃا بچي. وکر سائين ڇا ٿي چئي؟ ڪو ٿوم، ڪو بصر وکر، ميندي ڪو وکر ڪونه ٿي چئي ميندي. بچي سائين ميندي به وکر ڪونه ٿي چئي. بچ. الله واه سائين واه ڪو ڀڳڙو وکر، ڪا ڪتل وکر، ڪا نارگي وکر، ڪو پتاشو وکر ڪونه ٿي چئي پتاشو. بچ سائين اڃا بچي. واه سائين واه ڪو ڀڳڙو وکر، ڪا ريوڙي وکر، ڪو ڦنٽو وکر، ڪا سوپاري وکر ڪانه ٿي چوي سوپاري. بچي سائين اڃا بچي. الله واه سائين واه واه سائين واه واه جي ڳجهارت سائين ٺوڪي اٿئي واقعي ويٺي ويٺي ڳجهارت ڪمال جي ڏني اٿئي ذات زمين جا ڏٺا هي ته پو وکر ٿي ها. وکر ٿي ها. وکر سائين ٿي ها وکر سائين ڪو اڳٺ ڪو ڪنگي ڪوندي چئي ڪنگي اڳٺ ڪو سرمو ڪوندي چئي وکر سرمو. بچي سائين اڃا بچي. واه سائين واه ڪا سائين والي ڪو ڇلو نٿي چوي ڪو. هاء هاء اڃا بچي. ڪو ڪپڙو ڪو بٽڻ ڪو تاج ڪا ڀرت ڪا گنجي ڪو رومال ڪو ٽوال وکر نٿي چئي. بچي. واه سائين واه بچي اڃا بچي واه سائين واه ڪو سائين جوراب وکر نٿي چئي جوراڪ به ڪو نقاب ڪو چادري ڪو ڪپڙو ڪو خميس ڪو رئو ڪا پوتي وکر نٿي چئي پوتي. بچي سائين اڃا بچي. الله اڃا بچي واه سائين واه اڃا سائين بچائي ويٺو آهين ذات زمين جا ڏٺا هي ته وکر ٿي ها. وکر ٿي ها. وکر ٿي ها سائين ڪو سير ٿي ها ڪو پاء ٿي ها ڪو سوا سير ٿي ها ڪا ڪلي ٿي ها ڪا ذري ٿي ها ڪا پرزي وکر ٿي ها ها ڪا وکر جي سڳي ٿي ها ڪا پوڻي ڪا بڪل ٿي ها وکر جي بڪل ڪونه ٿو چئي. اڃا بچي سائين گول گول ته خبر پئي هاء هاء. الله اڃا سائين بچي ذات وکر جا ذات جا ڏٺا هي ته وکر ٿي ها ذات زمين. واه سائين واه ذات زمين سائين هر کيڙ ڏسين ها هر کيڙ زمين نٿي چوي. بچ. الله زمين جا سائين لائي لبارا ڄم پيداوار نٿي چوي. بچ سائين اڃا بچي. اڃا بچي اتي به سائين بچائي ويٺو هي ذات ذات سائين ڇا ٿي چوي سائين ڪي سامي ڪي هاري ڪي ڪڙمي ڪي ڪڇي ڪي مڇي ڪي موروجا ڪي ڌنار ڪي ڌريا نٿي چوي. اڃا بچي. واه سائين واه اڃا بچي واه سائين واه ڪي ريڍار ڪي ٻڪراڙ ڪي تونگيا ڪي تانيا ڪي چانيا ڪي منگسي ڪي نواب ڪي مير ڪي پير نٿي چوي. اڃا بچي سائين. واه سائين واه ڪي سردار ڪي مير ڪي جت ڪي جوڳي نٿي چئي جت. اتي رک هاڻ گجار ته ڀڳي اٿئي. جت ۾. جت ۾. تاڙي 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 واه سائين واه واه سائين واه وڃ بابا اهڙي گجار ته ٺوڪي اٿئي جو منهنجا ڪم لاهي ڇڏيا اٿئي. سهڻا سائين هاڻ ڳجهارت کي سڌو ڪيو بابا. ها ها با ڳجهارت بلڪل سڌي ٿيندي، ذات يا جت، زمين جا رهڙ ۽ وکر the کڙ. ها سائين چئي ٿي ته جتن جي اٺن جا راهڙ ٻڌائي ته تڏهن اٿي کڙي ٿيان. واه سائين واه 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 ڊبل تاڙي ڊبل تاڙي ڊبل تاڙي واه سائين واه واه سائين واه ها سائين معنيٰ زمين جا رهڙ. رهڙ. زمين کي واقعي رهڙ ايندي آهن جتي هر نه لڳندو آهي چوندو ادا هي رهڙي ويو آهي ٽيڪٽر وارو رهڙي ويو آهي ۽ وکر کڙ ۽ ذات جت چئي ٿي ته جتن جي اٺن جا راهڙ ٻڌائي ته تڏهن اٿي کڙي ٿي آ هاڻ منهن مٿان ڇلا پئي پٽي. واه سائين واه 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 سائين تمام بهترين ڳجهارت هي ڏني روشن پاڪستاني شهر سڪرڻ واري ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀڃي ڀور ڪيو فقير حاڪم علي سڪڻ واري. جيئن ته پيارا دوستو هن ڳجهارت تمام سهڻي ۽ گهڙي کير واري ڳجهارت ۽ سسي پنهون تمام لاجواب ڳجهارت ۽ هن محنت وڏي محنت ٿي آهي هن ڳجهارت تي ته براء مهرباني منهنجا پيارا سنڌ واسيو پيارو ديس ۾ رهو ٿا پرديس ۾ رهو ٿا يار اسان جي محنت جو داد ڪيو هن وڊيو کي لائڪ اڳتي شيئر ۽ چينل کي سسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا ته پوء هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت.